بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ اساں علاقے دے مہان ہستی جناب محبوب فریاد حیدروی صاحب دے کٹھے ہیں۔ استاد جی، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے؟ کیا حال ہے نصراللہ خان؟ خیریت ہے؟ امن ہے، سکون ہے، فرسٹ کلاس۔ بڑی مدت دے بعد ملدے پئے ہیں۔ استاد جی، اے ماضی کیا ہے؟ نصراللہ خان، ماضی دی مثال میں ایویں تیکوں ݙے سڳدا ہاں۔ میں ہݨے شاہ صاحب کوں عرض کریندا ٻیٹھا ہامی کہ کہیں تساں شہر کوں ݙٹھے یا کہیں شہر دی کھدائی کرݨ پئے ہو تے تہاکوں اتھاں محل نظر آ ڳئے، قلعے نظر آ ڳئے۔ لازمی ڳالھ ہے، اوں محل دے گرد و نواح دے وچ کتھائیں اسلحہ وی دفن ضرور ہے۔ او اسلحہ کیندے اتے استعمال تھیندا رہ ڳئے؟ ایندا اڳوں جواب تہاکوں ہوں محل اور قلعے دے نیڑے مل ویسی۔ اوندے ایریں دے وچ کتنی ہی ہݙیاں اور لاشاں دفن ہن، او تہاݙے ساݙے وݙ وݙیرے ہن، او تہاݙے ساݙے بزرگ ہن۔ جیرلے اساں ماضی کوں ایں حد تاݨی حاوی تھیندے ہیں کہ اوہے قلعے ہوون، اوہے محل ہوون، تاں ول ساݙا حشر اوہو تھیسی جیرھا انہیں قلعیں اور محلیں دے ہوندیں ساݙے وݙ وݙیریں دا تھیا ہا۔ لہذا ماضی کوں ایں حد تاݨی اپݨے اتے حاوی کر ݙیوݨ کہ اوہو فینامینا ہووے، اوہو منظرنامہ ہووے۔ It means کہ رفتار جیڑھی ترقی دی ہئی، او رک ڳئی ہے۔ انسان رک ڳئے۔ اے تاں سدھی طالبانائزیشن ہے کہ تساں چاہندے ہو کہ او وقت اونویں اونویں ول آوے۔ لہذا اے قطعی طور تے نہیں تھی سڳدا، تھی نہیں سڳدا، ہووݨا وی نہیں چاہیدا۔ ماضی کوں کیویں ݙیکھݨا چاہیدا؟ ماضی کوں صرف ایں حد تاݨی ݙیکھو کہ او ساݙا ورثہ ہے۔ اوندے چوں کیڑھیاں کیڑھیاں چیزاں اوندے وچوں ایہا شے تساں گھن گھنو کہ کل اساں کیویں ہاسے، اڄ اساں کتھاں آئے کھڑے۔ بہت خوب۔ کل اساں کتھاں ہوسوں۔ بہت خوب۔ اونکوں ایں حد تاݨی گھنو۔ اگر تساں اے چاہندے ہو کہ اساں اونویں ہووں ہا، تاں you are wrong. تساں کائن وے۔ ول تساں ہیوے ہی کائنا۔ تہاݙا نہ علمی سفر تھئے، نہ ادبی سفر تھئے، نہ تہاݙا معاشی سفر تھئے، نہ تکنیکی سفر تھئے، نہ ٹیکنالوجی سفر کیتے، لہذا تساں کجھ ہی نہیں کیتا۔ جݙݨ وی تساں ماضی کوں اپݨے اتے حاوی کریسو، اپݨی نفی کر ٻہسو، اپݨے عہد دی نفی کر ٻہسو۔ میں قطعی طور تے ایں ڳالھ کوں نمی اے کریندا کہ او قلعے ہوون، مطلب اے او بادشاہ ہووے۔ بادشاہ کیوں ہا؟ کت واسطے ہا؟ اوں کیندے اتے حکومت کیتی ہے؟ تساں کتھائیں ݙس سڳدے ہو کہ اوں مطلب اے کہیں مطلب اے ڈھوریں تے حکومت کیتی؟ انسانیں تے کیتی ہے یار، انسانیں واسطے ہا او، بندیں دے اتے کیتی ہے اوں۔ یعنی ملتان دی ہک چابی ہووے، اڄ وی ساݙے ٻہوں سارے دوست آون، تیݙا جنازہ تھیوے، اوں مطلب اے بادشاہ کنے پچھیں، مطلب اے ساݙے دھیئیں بھیݨیں دی شادی دی تاریخ ہی او رکھدا ہا۔ انسان نے ٻہوں وݙی ترقی کر کنے اوں ظلم ذلل دے دور کنے جان چھڑوائی ہے۔ اوں محل، اوں قلعے دے وچ اساݙے وݙ وݙیریں دیاں ہݙیاں دفن ہن۔ اساں قطعی طور تے پسند نہیں سے کریندے کہ او اوہو فینامینا، اوہو منظرنامہ ساݙے تے ولا حاوی تھئے، اور تھی ہی نہیں سڳدا۔ جیڑھے دوست ساݙے ایں تگ و دو وچ ہن، او رانگ ہن، او مر ڳئے ہن، او مردہ اپݨے منہ دے اتے چاتی ودن، سر دے اتے۔ لہذا ماضی ایں حد تاݨی تاں ہے کہ او ساݙا ورثہ ہا۔ اساں اوکوں سمبل دے طور دے اتے مثال ݙے سڳدے ہیں کہ کل اساں ایں ہاسے، اساں اے آکھوں کہ ایں ہاسے، میݙا ݙاݙا جتنی بہادر آدمی ہے، میں جیہاں نہ، میݙا ݙاݙا جتنی عظیم ہے، میݙے جتنا نہ، میݙا ݙاݙا جتنی پڑھیا لکھیا، میں جتنی علم نہ رکھدا، اور میݙا حسین شہید میݙے اڳوں ٻہندے۔ بس۔ بہت خوب۔ ڳالھ ہے۔ بہت خوب۔